نبي بعده، وعلى آله وأصحابه الذين أوفوا عهده. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة وأعد لهم عذابا مهينا. وقال تعالى في مقام آخر: إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا. وقال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. ہر ابتدا سے پہلے، ہر انتہا کے بعد، ذات نبی بلند ہے ذات خدا کے بعد۔ دنیا میں جس قدر احترام کے قابل ہیں لوگ، میں سبھی کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد۔ حاضرین مجلس، علماء کرام، خصوصاً استاد العلماء حضرت مولانا استادی قاضی احسان احمد صاحب اور پنجگور کے مئے معززیں اکابر علماء کرام کہ اسٹیج سرا جلوہ افروز انت، مئے گوں شمئے عالمی مجلس تحفظ ختم نبوت پنجگور مکران ءِ اے پروگرام ءِ میزبانی کنگا انت۔ شما درست دعا بفرمائیں، اللہ رب العزت اے تمامیں واجہاناں باز بہترین بدلہ عطا بفرمائینی، دنیا و آخرت ءَ ترقی عطا بفرمائینی۔ محترم، انچو کہ شمئے علم ءِ توکا انت، عالمی مجلس تحفظ ختم نبوت پوریں دنیا ءِ توکا، ملک اور بیرون ملک ءِ توکا، منکرین ختم نبوت، فتنہ انکار حدیث، فتنہ مرزا انجینئر علی، فتنہ غامدی، فتنہ گوہر شاہی، فتنہ یوسف کذاب، فتنہ یونس گوہر، فتنہ مرزا قادیانی، اے تمامیں فتنہانی تعاقب، استحصال، علمیہ آنی پوسٹ مارٹم اور مختلف جاگہ کیسانی پیروی کنوک اور تمامیں ملک ءِ توکا گشت کنوک اور امت علماء بالخصوص، عوام الناس بالعموم عقیدہ ختم نبوت ءِ دعوت ءَ را سر کنگا انت۔ درست بگوشے الحمدللہ۔ بلا تمہید، اے آیت کہ من ونت، اے آیت ءِ توکا اللہ تعالی فرمائینگا انت کہ ہما مردم اللہ ءَ را ایذا دینت، اللہ ءِ رسول ءَ را ایذا دینت، اللہ ءِ توہین کننت، گستاخی کننت، واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ گستاخی کننت، نازیبئیں کلمہ واجہ رسول اللہ ءِ شان ءِ توکا گوشنت، من اللہ ءِ اعلان فرمائیں، لعنهم الله في الدنيا والآخرة، آہانی سرا دنیا ءَ بھی لعنتیں، آخرت ءَ بھی لعنتیں۔ اللہ ءِ لعنت ہمیشیں کہ اللہ ءِ رحمت و مغفرت، دین اسلام، شریعت، محمد عربی صلی اللہ علیہ وسلم ءِ شفاعت ءَ چی دور انت، جنت ءَ چی دور انت، جہنم آئی ءِ واسطہ واجب انت، جہنم ءِ قریب انت۔ دیما فرمائیں، وأعد لهم عذابا مهينا، وقتی کہ اے وڑیں بدبخت، اے وڑیں گستاخ، اے وڑیں منکر ختم نبوت قیامت ءِ روچا کہ کیت، اللہ فرمائیں، وأعد لهم عذابا مهينا، ما آئی ءِ واسطہ ذلیل کنوکیں، ذلت آمیزیں عذاب تیار کتا، آئی ءَ را من دردناکیں ذلیل کنوکیں عذاب دیں۔ حالانکہ اللہ رب العزت فرمائینگ ءَ انت دگہ جاگہے، إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا۔ دیما فرمائیں، لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه۔ شمارا لوٹی کہ شما اللہ ءِ سرا ایمان بیارے، اللہ ءِ رسول ءِ سرا ایمان بیارے، اللہ ءِ رسول ءِ عزت اور احترام، تعظیم بکنے، اللہ ءِ رسول ءِ مدد اور کمک بکنے۔ جب تک واجہ عالمی مجلس تحفظ ختم نبوت پلیٹ فارم، اکابرین امت، اکابرین علماء کرام، امیر شریعت سید عطا اللہ شاہ بخاری ءَ چہ بگر حضرت بنڈوری رحمہ اللہ تک، خواجہ خان محمد رحمہ اللہ ءَ چہ بگر مروچی حضرت مولانا استاد العلماء پیر طریقت رہبر شریعت حافظ ناصر الدین خاکوانی حفظہ اللہ تک، اے دعوت و تبلیغ ءِ پلیٹ فارم ءِ منکرین ختم نبوت ءِ تعاقب کنگ ءِ بہترین، بہترین نجات ءِ ذریعہ ءِ پلیٹ فارم ءِ۔ ہما روچا کہ امیر شریعت ءَ اے جماعت ءِ بنیاد ءَ را ایر کتا، سر بو یک حرفے دی مروچی جماعت وتی پروگرام ءَ چی، وتی نظم ءَ چی، اے تو آنگو نہ شتا۔ الحمدللہ رب العالمین۔ ما عرض کنگا اتاں، گپ شمئے سمجھا پیداک انت۔ آخری کلمات آں، آخری کلمات آں۔ جب تک منا و ترا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی جان و ساہ، وتی نفسا، وتی والدین، جنین چک، کنبہ و خاندان، تجارت و گاڑی و ماڑی، تمامی کائناتا چی گیشتر دوست مبی، منی و تئی ایمان مکمل نئیں، من تو پکائیں مسلمان بیت نہ کناں، تا وقتی کہ واجہ رسول اللہ منا وتی جان و ساہ چی، وتی تجارتا چی بھی گیشتر عزیز ببی۔ گڑا من تو پکائیں مومن آں۔ صحابہ کرام ہمے پیمیں بلاہیں عبقری شخصیات اتاں۔ سیدنا ابوبکر صدیق ءَ بچار، واجہ رسول اللہ فرمائیں، ہر جمعہ منبر خطبہ سرا من تو گوش داراں۔ واجہ فرمائیں، ارحم امتی بامتی ابو بکر رضی اللہ تعالی عنہ۔ منی امت ءِ توکا سجہیناں چہ نرم دل ترین شخصیت، بزرگ ترین شخصیت یا صوفی ترین شخصیت آ سیدنا ابوبکر صدیق ایں۔ حدیث پاک ءِ توکا کہ انچو نرم مزاج، حلیم الطبع بوتا، وتی لوگا چہ کہ مسجد نبوی ءَ وتی دور خلافت ءَ نماز وانینگا شتا، کسانیں چکا مدینہ ءَ اتکا، واجہ دستانا گپتا، دستانا چکتا، واجہ دامنے گوما لیب کتا، واجہ آہانا دکا نداتا، لیکن آنی ابوبکر صدیق ءِ قربان بی بی۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ محبت ءِ کہ معاملہ کیت، ناموس رسالت ءِ دفاع ءِ معاملہ کیت، دگر ناں وتی جند ءِ پت ابو قحافہ فتح مکہ ءَ چہ ساری یک نازیبیں کلمہ ءِ کشی، تنیگا مسلمان نہ بوتا۔ ہمے ابوبکر صدیق کہ نرم ترین شخصیتیں، کسانیں چکانی گوما لیب کاں، آہانا تسلا و شفقت کنت، لیکن پت کہ گستاخی کاں، زبردستی یک شہماتے پت دیم پہ چیر کپیت۔ نعرہ تکبیر! اور وارننگ دنت، اور وارننگ دنت، ابا جان، آئندہ احتیاط بکن، اے وڑیں کلمہ اگر درت، من گڑا اے چیزا نچاری کہ تو منی پت ئے۔ پت و چکے مکالمہ غزوہ احد ءَ بھی موجود ایں۔ چکا گوشت، ابا جان، مسلمان بوگا چہ رند تو منی زہمے برات یات نکتے، من چارے تو منی پت ئے، من ترا یلہ دات۔ قربان بہ بی۔ ابوبکر صدیق ءَ فرمائیں، فصل اسٹیبلائزر ءِ صورت ءَ موجود ایں، سمرقند سورے شربت ءِ صورت ءَ موجود ایں، امب ءِ شربت ءِ صورت ءَ موجود ایں۔ شیزان کمپنی یک استادانی جماعتی کمپنی ایں، 20 فیصد ایشی خطیر رقم اے جماعت ءِ نظم ءِ نشر و اشاعت ءِ سر لگگ ءَ ایں۔ استاداناں لٹریچر شائع کناں، قرآن مجید ءِ تحریف شدہ ایں نسخہ بنائیناں شائع کناں، غریبیں مسلماناں لالچ دیاں، مرتد بنائیناں۔ آخری گپ، آخری گپ، توجہ ءِ گوما، انچو کہ من اولی آیات ونت، ہر یکے کہ اللہ ءَ را تکلیف بداں، اللہ ءِ گستاخی بکاں، اللہ ءِ رسول ءِ گستاخی بکاں، اللہ ءِ لعنت ایں آئی ءِ سرا، اللہ ءِ رسول ءِ لعنت ایں آئی ءِ سرا، جن و ملائک و فرشتانی لعنت ایں آئی ءِ سرا، اور گیشتر درسینانی آئی ءِ سرا لعنت ایں۔ اور گستاخ، گستاخی منی واجہاں، گستاخ اگر اسود عنسی بہ بی، قابل نفرت ایں، قابل مذمت ایں، مذمت نہ ایں؟ جی؟ گستاخ عربی بہ بی، عرب نسل بہ بی، گستاخی بہ بی، آئی ءِ مذمت کنگی نہ کنگی؟ گستاخ مسیلمہ کذاب بہ بی، قابل نفرت ایں۔ گستاخ بہاءاللہ ایرانی بہ بی، قابل نفرت ایں۔ گستاخ سجا نامی جنینے بہ بی، قابل نفرت ایں۔ گستاخ سلمان رشدی بہ بی، گستاخ تسلیمہ نسرین بہ بی، گستاخ یوسف کذاب بہ بی، گوہر شاہی بہ بی، یونس گوہر بہ بی، گستاخ چیزی روچا چہ ساری فیصل آباد ءِ ثنا نامی جنین بہ بی، اے درست قابل نفرت ءَ نفرت نہ ایں؟ اگر گستاخ بلوچی بہ بی، گستاخ پٹھان، عربی، پنجابی قابل نفرت ایں، اگر گستاخ بلوچی بہ بی، آ قابل نفرت نفرت نہ ایں؟ رمضان المبارک ءِ ماہ ءِ توکا منی و تئی قوم ءِ بدبخت، بددینت، خبیث النفس، خبیث الفطرت، رمضان ءِ ماہ مقدس ءِ توکا وت ساری چی بھی باطنی فتنہ ءِ گوں، فرقہ ءِ گوں تعلق داری، ناگمان، بدگمان ءَ واجہ رسول اللہ ءِ شان ءَ گستاخی کت، اللہ ءِ شان ءَ گستاخی کت، معصومیں فرشتہاناں بد گوشت، 1,24,000 نبی و رسولاناں زاہ دات، فرشتہاناں زاہ دات، جبریل و میکائیلاناں زاہ دات، جہنم و جنت ءِ توہین کت۔ قابل نفرت، نفرت نہ ایں؟ گستاخ، گستاخی، گستاخ ءَ ہچ قوم، قسم و نسل ءِ گوما تعلق نیست ایں۔ اسلامی ریاست بہ بی، آئی ءِ سزا موجود ایں اور منی و تئی ملک ءِ توکا قانون و آئین ءِ توکا موجود ایں کہ اے وڑیں گستاخاناں پابند سلاسل کنگ بہ بی۔ اے وڑیں گستاخاناں من تو مطالبہ کناں، کجام بھی اے وڑیں گستاخی ہستیں، انتظامیہ، حکومت وقت اشاناں گرفتار بکن مکن؟ ارے کہ کسی بکن، آئین بکن، دستان بلند بفرمائیں۔ اور اللہ ساری اشانی بارہ گوشتا، من کان عدوا للہ وملائکتہ ورسلہ وجبریل ومیکال فإن اللہ عدو للکافرین۔ ہر یکے کہ اللہ ءِ دشمنی، اللہ ءِ فرشتاں، معصومیں فرشتاں زاہ داں، اللہ ءِ رسولاں بدگوشی، اللہ ءِ حبیباں بدگوشی، اللہ ءِ جبریل و میکال بدگوشی، اللہ فرمائی، منی اعلان ءَ را گوش بداری، فإن اللہ عدو للکافرین، منی اللہ ءِ ساری اشانی واسطہ فتوائی کہ اے کافراں اور اے کافرانی دشمن منی اللہ۔ نعرہ تکبیر۔ محترم، اے پلیٹ فارم ءَ چہ منا وترا عقیدہ ءِ دست دیگ بی، استاد العلماء، استاد محترم حضرت مولانا قاضی احسان احمد صاحب ءِ باز باز من شکریہ ادا کناں۔ عالمی مجلس تحفظ ختم نبوت پنجگور مکران ءِ خصوصی دعوت ءَ واجہ مسلسل سے چار روچ مکران ءِ توکا درس و تدریس کنگ ءَ ایں۔ دعا بفرمائیں، اللہ تعالی واجہ ءِ خدماتاں قبول بفرمائینی، اللہ تعالی واجہ ءِ علم ءُ عمل ءِ عمر ءِ توکا برکت مان بفرمائینی۔ اور آئی ءَ چہ ساری یک و دو اعلان۔ اولی اعلان ہمیشی، عالمی مجلس تحفظ ختم نبوت ءِ اے مجمع ءِ توکا علماء کرام ہر یکے نشتہ، امام، خطیب، دستاں چست بکناں۔ جتنے علماء کرام اس مجلس میں تشریف فرما ہیں، وہ ہاتھ بلند کریں۔ ماشاءاللہ، کافی تعداد۔ تو عالمی مجلس تحفظ ختم نبوت ءِ پیغام ہے، یہ قرب قیامت ہے۔ قرب قیامت ءِ متعلقہ جو کتاب الفتن ہے، من تو آئی ءِ مطالعہ بکناں اور ماہ ءِ توکا یک جمعہ عقیدہ ختم نبوت ءِ سرا، حیات و نزول سیدنا عیسیٰ علیہ السلام ءِ سرا اور امام مہدی علیہ الرضوان اصلی کئیں، اے عنوان ءِ سرا اور ختم نبوت ءِ پلیٹ فارم ءِ سرا مجلس ختم نبوت ءِ من تو دست و بازو بباں، پورے ملک ءِ توکا کہ کار بوگ ءَ ایں، مکران ءِ توکا انشاءاللہ من تو آئی ءِ دست و بازو باں انشاءاللہ۔ دومی، کلمات تشکر واجہ وت بیان کن، لیکن عالمی مجلس تحفظ ختم نہ بوتگ۔ ما یک ادنا خادمی حیثیت ءَ مکران ءِ طرف ءَ خصوصاً اے علاقہ ءِ توکا کہ مجلس ختم نبوت ءِ ذمہ دار مولانا محمد اختر علی صاحب ایں اور آئی ءَ گیشا چہ گیش اے مروچی اے کنونشن ءِ سجائینگ ءِ توکا استاد العلماء حضرت مولانا علی احمد صاحب، واجہ عبدالعلیم صاحب، واجہ رشید احمد صاحب، واجہ عبدالحمید مدنی صاحب، واجہ مولانا الیاس ساسولی صاحب، حافظ وزیر صاحب، مولانا عمران، مولانا عرفان اللہ صاحب، مولانا عمیر، حافظ ظہیر عباس صاحب، مفتی آصف صاحب، مولانا ذبیح اللہ صاحب، واجہ مولانا عبداللہ صاحب اور تمام علماء کرامانی عالمی مجلس تحفظ ختم نبوت مکران دل ءِ گمانی شکریہ ادا کن اور آئندہ بھی امید داری کہ شما مئے سرپرستی کریں انشاءاللہ۔ جزاک اللہ خیر۔ سہمی اعلان، ادا پروگرام کہ ختم بیتی ڈنا لٹریچر تقسیم بیتی، بلوچی توکا بھی استا، اردو توکا بھی استا، عقیدہ ختم نبوت اشانا ضرور بزورے اور خصوصاً ہما علاقہ و میتگانی کہ امام و خطیب موجود اَں، پروگرام اختتام سرا واجہ مدرسہ توکا بیاں، مولانا محمد اختر آہانا چیزان بائیکاٹ ءِ پیناپلیکس دا، شما وتی مسجد ءِ وضو خانہ ءِ دیما یا مسجد ءِ دیوار ءِ توکا بجنے اور جمعہ کہ شما بیان کرے، آئی حوالہ دیے، آئی سرا تمامیں منکرین ختم نبوت مصنوعات بھی درج اَں اور علماء امت فتویٰ بھی آئی سرا درج ایں۔ بے حال مکنے انشاءاللہ اے پیناپلیکس بہ برے۔ اور مستریں من شمارا خوشخبری دی مجلس ختم نبوت ءِ طرفا چہ کہ گوادرا مکران عالمی مجلس تحفظ ختم نبوت گوادرا دفتر ءِ سی استاد العلماء حضرت مولانا محمد اعجاز مصطفی صاحب اور واجہ حضرت مولانا قاضی احسان صاحب گوں وتی رفقاء گوما دفتر ختم نبوت اور مسجد خاتم النبیین سنگ بنیاد ایر کتا۔ درست بگوشے الحمدللہ۔ اللہ تعالی شمارا جزائے خیر بداں۔ بارک